جی ناظرین، سندھ ءَ ہم ہر طریقے کاروبار مردم کنا۔ اے وقتی نواب شاہ ضلع ہم جيڪو غريب مردم جو سخت پريشان آ، غربت ءِ کاروبار نه آهي، هما دارا گري، ۽ هن بٺي مان اڳتي ڪوئلو وٺاگا، هما هن مزدور به اسان، بٺي مالڪ به اسان، سوارا کنو، ته اي ڇهه بعد روشان به دارا برگا، بعد ٽائيم تا ڪوئلا تيار به گئي۔ مان گاڏو وانگا۔ ها۔ جي ها، دارا گڏ به ڦيرا۔ ها۔ ۽ 600 روپيا مڻ ۾ ساڍو گرگا۔ گڏ سامان ڪوئلو اڳتي بعد کپگي ڇهه به گيا ماني، هما مالڪ سما به۔ گاڏو، مان يار، هوي ڇهه مزوري ڀئي، هوي 2500، 2000 مس ٺهيگا، دو روش گڏ گون، يک روش زرگو بنا گون، سه روش مارکو۔ ها، بٺي گڏ ڦنو، ڪوئلو تيار به، ڪوٽيا گڏ هوٽل والي گل ڪر گرگا۔ اي بٺي مالڪ استاد جمعي سيال. هڪڙي ڏينهن ۾ تيار ٿو ٿي وڃي، جو سڪل هوندو ته هڪڙي ڏينهن ۾ تيار ٿيندو، جو آلو هوندو ته ٻه ٽي ڏينهن لڳي ٿا وڃن. ڪوئلو 10 ٻوريون، 12 ٻوريون. ڪوئلو ته ٻوري جو حساب آ، 1200، 1300. مڻ ڪٿي؟ مڻ 20، 25 ڪلو. اي جيڪو ڪاروبار آهي، تمام مشڪل ڪاروبار آهي. اي صرف محنت مزدوري، بيروزگاري ڪندو ئي آهي جيڪو اي ڪاروبار آهي. هن مزدور محنت مزدوري هلائي، پر است تمام مشڪل ڪاروبار آهي. دعا سدا، هزار دعا سدا جيڪو دار آهي، جيڪو گاڏو آهي ٺاهيو، 50 مڻ جيڪو آهي گيس، 25 مڻ ڪوئلا جيڪو ته مس درا، تمام جيڪو هتي مشڪل ڪاروبار آهي. مڙئي گذر سفر آهي ڪاروبار معنيٰ هلائي. جي بلڪل، اي وقتي ٿا، اي ته مزدور آن، جيڪو اي بٺي مالڪ آهيون، توهان رش کي اي هوي ڪجهه ڪندي، غربت اي مڙئي اوهين اسان اي مزدوري کري مان اي ڪوئلو وٺا گون، ليڪن اشي هم فائده گهٽ اي، محنت باز اي. ڪيمرا ٽيم ۾ همراهه امداد مغري، وش نيوز، نواب شاهه.